انهي عمرو بن عبد ود جا ٻه پٽ مارجي ويا، مسلمانن قتل ڪيا. وعدو ڪيائين ته تيسين مٿي ۾ تيل نه وجهندس، ڪنگو نه ڪندس، جيسين تائين پنهنجي پٽن جو پلاند نه وٺندس. ان جنگ جي اندر، احزاب واري جنگ جي اندر، خندق جي پريون عمرو بن عبد ود اچي بيٺو آ. للڪاري، رڙ ڪري، دانهن ڪري چيائين، ڪير آ منهنجو مقابلو ڪندو؟ سڀ چپ، ڪنهن نه ڳالهايو. هڙئي زبانون خاموش هيون. هڪڙو ڀيرو سڏيائين، ڪنهن جواب نه ڏنو. ٻيو ڀيرو سڏيائين، ڪنهن جواب نه ڏنو. وري ٽيون ڀيرو پڪاريائين ته منهنجو مولا علي اٿيو. ڪير اٿيو؟ چيو حيدر ڪرار. اڄ ٿي خبر پئي ته حيدر ڇا آهي، ڪرار ڇا آهي. ڪرار ڪيئن هيو؟ تصور ڪيو ذرا غزوه احزاب جو، جيڏي مهل عمرو بن عبد ود هڪل ڪئي آ ڪير آ مسلمانن ۾ منهنجو مقابلو ڪري ته مولا علي شير جلي رڙ ڪري چيو ته مان مقابلو ڪندس. ڪراڙو هو وڏي عمر جو، هيئن ڪري ڏٺائين. چيائين ڪير آهين؟ چيائين مان ابو طالب جو پٽ علي. اڙي ابو طالب ته منهنجو يار آ. تون ته منهنجو ڀائٽيو هين، تون ته ٻارڙو هين. پنهنجي وڏن کي موڪل مون سان مقابلو ڪن، تون ته ٻار آن، منهنجي دوست جو پٽ آن. ته حضرت علي فرمايو، پهرين ننڍن مان جان ڇڏاء، پوء وڏن جو نالو وٺجان. اي عمرو! اڄ تنهنجو مقابلو علي بن ابي طالب سان آ. جيڏي مهل حضرت علي ائين چيو ته سائين ڪريم پاسي ۾ ويٺا ائين ڪلهي تي هٿ رکي فرمايو ته علي! هو عمرو بن عبد ود آ. يعني سائين جن حضرت علي جي ذهن سازي ڪن پيا. ان جي ذهن سازي پيا ڪن ته هو عام ماڻهو ناهي، عام پهلوان، عام بهادر ناهي، هزار پهلوانن جي مقابلي ۾ اچڻ وارو هڪڙو مرد آهي. وري هن هڪل ڪئي، ڪير آ منهنجو مقابلو ڪندو؟ مولا علي رڙ ڪئي ته مان مقابلو ڪندس. سائين فرمائن ٿا، وري هٿ رکي فرمائن ٿا، علي هو عمرو بن عبد ود آ. ته مولا علي چيو، اي منهنجا محبوب! ڀلي کڻي عمرو بن عبد ود هجي، علي مقابلو ڪندو. جيڏي مهل حضرت علي مقابلي جي لاء نڪري ٿو ته منهنجي لڄپال نبي حضرت علي کي دعا ڏني. ۽ جيڏي مهل هٿ مبارڪ کنيائون ته منهنجي لڄپال نبي جي اکين ۾ لڙڪ اچي ويا. سائين دعا ٿا گهرن مولا منهنجي علي جي پارت هجئي منهنجي علي کي سوڀ ڏجانء منهنجي علي کي فتحياب ڪجانء اي منهنجا مولا مان علي تنهنجي حوالي ٿو ڪري موڪليان. حضرت علي جيڏي مهل نڪتا آهن ته ٻانهن لوڏي هليائون، جيئن پهلوان بهادر اڪڙجي پهلواني سان هلندا آهن. حضرت علي هيئن ٻانهن لوڏي هليا آهن. حضور ٿا فرمائن ته ٻڌو، هي هلڻ هيئن غرور وارو هلڻ، هيئن ٻانهن لوڏي هلڻ رب کي نه وڻندو آ، الله کي پسند نه ايندو آ، پر اڄ جيڪو منهنجو علي هلي ٿو، رب ستن ئي آسمانن جي ملائڪن کي ڏيکاري رب خوشي ڪري رهيو آ. عليء جو هلڻ الله کي ڏاڍو وڻي ٿو. عليء جا اهي پير ڀرڻ، اها ٻانهه لوڏڻ رب کي ڏاڍي وڻي ٿي. ڏسو ته سهي منهنجو برادر علي جو هلڻ ڪيڏو پهلواني وارو آ. مهل حضرت مولا علي هلن پيا ته مصطفيٰ ڪريم دعائون پيا ڏين. سائين اڳيون به وڏو ڪٽو ڪافر هيو ۽ خوني رشتو هيو. علي نبي جو برادر آ. سائين جن کي علي جو خيال پيو ٿئي ته دعا پيا گهرن مولا منهنجي علي جي پارت هجئي. جيڏي مهل حضرت علي شير جلي ميدان ۾ اچن ٿا، سامهون عمرو بن عبد ود. وار گنڊيل، قسم کنيو هئين ته تيل نه مکيندس. قسم کنيو هئين ته ڦڻي نه ڏيندس، جيسين پٽن جو پلاند نه وٺندس. حضرت مولا علي جيڏي مهل ميدان ۾ آيا ته هن رڙ ڪري چيو ته هي ٻار مون سان ڇا مقابلو ڪندو؟ سائين فرمايس، او عمر! اڄ ٻار ناهي حيدر ڪرار آ. هيئن جو راڙ ڪري گهوڙي کي ڊوڙايائين، حضرت عليء تي وار ڪيائين. منهنجو علي هيئن چابڪ دستي سان تڪڙ ۾ ان جو وار گسائي ويا. هن جو وار خطا ٿي ويو. حضرت علي فرمايس، هيڏو بهادر، هيڏو پهلوان، پنهنجي گهوڙي جي رسي ٻڌڻ به ڏانء نه آئي. سبحان الله سبحان الله. رسي هيٺون پلاڻ کي هيٺون ٻڌبي آ نه، لغام جي هيٺون جتي هنو جتي ويهبو آ، ان کي هيٺون رسي ٻڌبي آ ته حضرت علي سائين فرمايو ته هيڏو پهلوان هيڏي معرڪي ميدان ۾ آيو آهين، گهوڙي جي رسي به ٻڌڻ ڏانء نه آئي اٿئي. الحرب خدعة، جنگ هوندي آهي ٻئي کي دوکو ڏيڻ. هن سمجهيو شايد واقعي منهنجو رسو ٻڌل ناهي، جيئن هيٺ ڏٺئين تيسين تلوار ذوالفقار جو آئي ته اڌو اڌ ٿي وڃي هيٺ ڪريو. نعره تڪبير، نعره رسالت، نعره تحقيق، جيڏي مهل عمرو بن عبد ود قتل ٿي ويو ۽ منهنجو مولا علي فاتحانه انداز ۾ واپس موٽيو آ ته مديني واري سائين جو چهرو ائين ٽڙي پيو جيئن گلاب جو گل ٽڙي پوندو آ. ته خوش پيا ٿين، عليء کي شابسون پيا ڏين. منهنجا دوستو! هڪڙي عمرو بن عبد ود جو موت سڀني ڪافرن جي چيلهه ڀڃي وڌي. هاڻي ماڻهو موڪليائون ته سائين انهي جو لاش اسان کي ڏيو، چوندو ته اسان سون ۾ توري وٺنداسين. سون کپي نه توهان کي ته سون ۾ توري ان جو لاش توهان کان وٺنداسين، چاندي ۾ چوندو چاندي ۾ توري وٺنداسين ان جو لاش اسان کي ڏيو. سائين فرمايو ته هي مردار ڍونڍ آ، اسان پاڪ آهيون، پاڪ مسلمان مردار ناپاڪ شيء حرام شيء کپائي انهن جو پئسا نه وٺندا آهن، پنهنجو ڍونڍ کڻو مفت ۾ کڻي وڃو.